کر لباس جو معلوم ہوندے کوئی دور دراز دا آیا کھڑے۔ اے حسین، اے تلوار کیوں رقم کیتی کھڑے؟ اے تلوار میں ایں واسطے علم کیتی ہوئی ہے، ݙاڈھے ݙراکلے سفر ہن، ݙراکلے جنگل ہن۔ ایں نگری وچ میں آیا، فوجاں دا ہجوم ݙٹھا ہے۔ میں اپݨی حفاظت واسطے تلوار علم کیتی وداں۔ قاصدا، اے امن دی نگری اے، اے کربلا اے، چاروں طرف پہرے ہن، تلوار دی ضرورت نہیں ہے۔ کوئی پیغام ای تاں میکوں ݙے۔ میں دور دراز دا وسدا ہاں، قاصد شام حلب دا، میکوں ݙس اکبر دے بابے دا، تیکوں ݙیندا واسطہ رب دا۔ اے بھیڄیا شاہ مقصود میکوں، ملوا سلطان عرب دا، ودا لبھدا پتر بتول دے کوں، جیڑھا ویر حسین زینب دا۔ میکوں حضرت امام حسین ملا۔ قاصدا، حسین آرام چ۔ پاک حسین بادشاہ آرام چ۔ تے میکوں پاک حسین ٻچڑا سوہݨا اکبر ملا، شفیع پیغمبر ملا۔ قاسما، علی حسین، حضرت علی اکبر وی آرام چ۔ کوئی ہور ݙسا تے یا حسین۔ شہزادہ وی آرام چ، میکوں حسن دا یتیم شہزادہ قاسم ملا۔ قاصدا، حسن دا یتیم وی آرام چ۔ شہزادہ قاسم وی آرام چ۔ او تاں آرام وچ کوئی نہ ہوسی، جیڑھا ایں قافلے دا نگران ہے، میکوں غازی عباس ملا۔ قاصدا، غازی عباس آرام چ، کوئی تحفہ ای، کوئی پیغام ای تاں مینوں ݙے۔ میں سادات دے اتے پڄا ݙیندا ہاں۔ اے خط گھن آیا، حلب دے شاہ دا، رکھی ہئی تاریخ حسین۔ نہیں ہݨ تائیں جڄ آئی زہرا دا نور العین۔ نہیں سمجھ آندی اے زینب دا، انسان دل بے چین۔ رب خیر کرے، میں خواب وچ سݨدا اکبر دی ماں دے ویݨ۔ اے شاہ حلب دی طرفوں میں خط گھن آیا، اے حضرت امام حسین دی خدمت وچ پہنچاوݨا ہے۔ عزادار حسین، اے شاہ حلب دی ݙیڈھی چ خط ہے۔ اللہ ڄاݨے کوئی آݙیا لکھیا ہوئے۔ ہݨ تائیں علی اکبر دی جڄ نہیں آئی ہے۔ ہو دعا منگو جڄ آ ونڄے سورا۔ یا حسین۔ قاصدا، کوئی ہور پیغام آئی تاں مینوں ݙے، میں سادات نوں پہنچاواں۔ شاہ حلب دی طرفوں چند تحفے میں گھن آیا۔ شاہ حلب دی میکوں او ݙیڈھی توں ملیا مندری تے۔ با سوہݨا پتر حسین دا آسی شادی تے خوشیاں نال، تاریخ شادی دی آپ رکھی آئی، اتے سین خاتون دے لالے۔ میکوں رب دے ناں تے گھوٹ پلا، جیندی عمر 18 سال۔ شاہ عالم دی طرف اے مندری تیرے مار گھن آیاں۔ اے سرافیل اکبر دی لنگی ہے۔ اے وی سائیاں پاکاں دی۔ ایندے واسطے کوئی نہیں۔ عزادار حسین، اے ݙوجھا تحفہ ہے۔ اللہ ڄاݨے کوئی او جئی تانگھ وچ ٻیٹھی ہے، رو رو کے آہدی ہے، قاصدا ون٘ڄ میرے بابے حسین دے پاسے۔ سارے تحفے گھن آئے، حسین میں بھی پہنچا ݙتا، کوئی ہور پیغام ہئی تاں ݙے۔ اے چولے ہن علی اصغر دے، جیڑھا گھوٹ دا کم تنویر ہے۔ آسی چولے جنج دے وچ شبیر دا پتر صغیر۔ سائݨ بتول دی جھوٹی نوں تے رباب دا بدر منیر ہے۔ معصوم سکینہ 4 سالاں دی، اے جیندی ہمشیر۔ شاہ عالم دی طرف شہزادے اصغر دے چولے۔ عزادارو، شالا دعا منگو، شاہ عالم دے ڈھڈھ چوں اے چولا۔ ایں چولے نوں ݙیکھ کے میں ایہو محسوس کرینداں، اصغر دی عمر 6 ماہ ہے۔ یا حسین، یا حسین، دعا منگو، شالا اے چولا اولیے سر ہنڈاوے۔ قاصدا، کوئی ہور پیغام ہے مینوں ݙے۔ ہݨ آخری تحفہ ہے، ٻہوں عظیم تحفہ ہے۔ اے در ہن سائݨ سکینہ۔ اے در ہن سائݨ سکینہ دے، اے حلب دے شاہ بھڄوائے۔ جیڑھی پیاری تھی شبیر دی ہے، آسی ویر دی جنج تے پائے۔ ایں چھوٹی سائݨ دے حق دے وچ مومن کرو وی دعا ہے۔ شالا عمراں ساری اے در اصغر دی بھیݨ ہنڈائے۔ معصوم سکینہ دی۔ بسم اللہ۔ عزادار امام حسین، اے او در ہن جیڑھی سائݨ دی حسرت ہئی جو پاوے۔ دعا منگو، سکینہ اے در ہنڈاوے۔ اے جیڑھا در، یا حسین، شاہ عالم دے طرفوں اے تحفہ ہے۔ قاصدا، کوئی ہور پیغام ہے تاں مینوں ݙے، میں اے وی پہنچا ݙتے۔ ہݨ میں ہتھ جوڑ کے عرض پیا کرینداں، ہک واری میکوں سکینہ دا بابا ملا، زینب دا ویر ملا۔ ݙیندا واسطہ رب دا، واسطہ سائݨ زینب، یا میں تے منت میکوں حسین۔ کیا حال سݨاواں؟ ہو نہ ہو۔